به نام الله بخشاینده مهربان. امروز خواستیم یک قصه برایتان نقل کنیم. واقعا این قصه که من برای شما نقل میکنم این تنها برای تفکر است، خلاصه کردن برای هر یک از ما و شما است. چون در موردی عائله‌داری و ویران شدن خانواده ما قریب که هر روز یک خبری میشنویم. در واقع این باعث به تعجب است. هر آن وقت که از دین دور شدیم مشکلی ها پیش روی می آید. چند وقت پیش یک خواهر زنگ میزند و میگوید که شوهرش شرابنوش است، فرزندانی خرد دارد و بارها با مصلحت به نزد علما مراجعت کرد که باید چیکار کنیم و هر گونه عالمان جواب مختلف دادند. واقعا یک چیز دیگری من خواندم درباره به همین مانند قصه و این لحظه آن را برای شما نقل میکنم. یک زن الجزایری به شبکه تلویزیونی زنگ میزند. آنجا شیخ عبدالله ابن بیه 65 ساله به بعضی سوالهای مردم جواب میگفتند و آن زن به شیخ میگوید من یک زنی الجزایری هستم، زنی مسلمان وفادار و مطیع الله هستم، اما شوهرم مردی است که شراب می نوشد و آخر شب به خانه می آید و یک روز شبانه دیر به خانه برگشت و مرا در خواندن قرآن کتاب الله دریافت و قرآن مجید را از دستم کشیده گرفت و پاره کرد و به تشناب پرتافت و از شیخ سوال کرد ای شیخ حکم شما چیست؟ من چی باید کنم؟ آیا زندگی کردن با این شخص برای من مناسب است یا طلاقم را طلب کنم؟ شیخ پرسید آیا فرزندان داری؟ در جواب گفت بله فرزند دارم و فرزندانی خرد دارم. فرزندان در دهه زندگی میکنند و من در پایتخت. و شیخ یک سوال دیگر نیز پرسید شخص برای حمایه مالی تو وجود دارد؟ یعنی یگان نفری هست که تو را تامین نماید؟ زن در جواب گفت نه چنین کسی نیست. شیخ حکیم گفت از دید من موقعی خود را حفظ کن، در خانه اش ثابت بمانی و طلاق نپرسی و با او دعوا نکنی و درگیری نکنی، یعنی جنگ و جدال نکنی و با صبور باشی بهتر است. خانم گفت ای پیرمرد چگونه فتوا میدهی که صبور باشم؟ آیا چنین امر ممکن است؟ شیخ گفت دخترم اگر تو وی را ترک کنی به جایش 6 شخص شرابنوش پیدا می شود و 6 توهین کننده به قرآن مجید پیدا می شود. فرار و خروج از خانه راهی حل نیست. بهترین راه آن است که صبور بوده و از نقش خود آگاه باشی که تو در واقع کوپرو که بین فرزندانت هستی. فقط می خواهم که شب نماز بخوانید و از الله سبحانه و تعالی طلب دعا کنید که شوهر به راه راست هدایت یافته باشد. سپس آن زن گفت انشاءالله چنین خواهم کرد. از بین روزها گذشت، ماهها گذشت و سال گذشت و یک روز در تلویزیون دیگری الجزایری همین شیخ باز هم به سوالهای مردم جواب می گفت و با این شیخ یک زنی در تماس شد و گفت
оё маро шинохтед шайх? Шайх гуфт, не нашунохтам ва агар худатонро муаррифӣ мекардед. зан гуфт, ман ҳамон зани алҷазоирӣ ҳастам, агар дар хотир дошта бошед, соли пеш бо шумо дар тамос шуда будам. доир ба марди шаробхӯр. шайх гуфт, бале, ман шуморо шинохтам, бифармоед. он зан гуфт, эй шайх, савганд ба Аллоҳ, шавҳари ман намозхон шуд. шавҳари ман субҳ барвақт дари масҷидро боз мекунад ва азон медиҳад. ва шавҳари ман намози шаб мегузорад. қуръони маҷидро тиловат мекунад ва тамоми намозҳои фарзиву нафлиро иҷро мекунад. аллоҳ вайро ба роҳи рост ҳидоят фармуд. эй шайх, раҳмати Аллоҳ бар шумо бод. ва дар ин ҳолат аз шавқ ва хушӣ гирья мекард он зан, зеро ӯ зани муъмине буд ва ба Аллоҳ наздиктар шуд ва Аллоҳ покӣ, иффат ва садоқати қалби ӯро донист. бинобар ин дуояшро мустаҷоб гардонид. ин зан бо нафсаш мубориза бурд ва сабур буд. подоши дунявӣ ва ухравиро дарёфт кард. ва чуноне мегӯянд, агар Аллоҳ мардеро ба дасти шумо раҳнамоӣ мекунад, барои шумо беҳтар аз шутурони сурхи араб аст. ва ҳамаи ин дигаргунӣ ба фазл ва лутфи Аллоҳи муттаол, ба фазли фатвои шайхи мудаббир ва бузургвор будааст. тамошобинони азиз, ин қисса барои тафаккур буд. ҳар як ҳолат посух ва ҷавоби дурусти худашро мехоҳад. яъне ҳидоят дар дасти мову шумо нест, дар дасти Аллоҳи таоло аст. аммо дуо ин бузургтарин силоҳ аст. ва агар самимона он занҳое ки ин лаҳза имрӯзҳо оилаашон ба вайронӣ мераванд, самимона намози шаб гузоранд ва самимона аз даргоҳи Аллоҳ таоло дуо кунанд, иншааллоҳ Аллоҳ субҳанаҳу таъала дуои шуморо қабул мекунад. аллоҳ оилаи ҳар яки мову шуморо мустаҳкам гардонад ва ҳифз кунад, чун иблиси лаъин вайрон кардани хона ва оиларо мехоҳад. аммо мо бо шумо бояд аз оқилон бошем ва кӯшишҳои зиёд ба харҷ диҳем, то ки аз васвоси шайтони лаъин эмин бошем. худатон ва аҳли пайвандонатон ва оилаатонро ҳифз кунед. вассалому алайкум ва раҳматуллоҳи ва баракотуҳ.